ماڈل اسکولے بہ بی۔ تاکہ آدگہ اسکول شہ اثر بزورن۔ آ درس مخلوق کئیت، آئی تو کم از کم اگر تو ڈسٹرکٹ ءِ توکا یک ماڈل اسکولے بنائینے، آئی ءِ کیچمنٹ ایریا اکا زیادہ بی، آئی ءِ ہاسٹل شر بہ بی، آ بالکل کہ استے ہاسٹل ہم فل بی، آئی ءِ سراؤنڈنگ ءَ ہرچی کہ پرائیویٹ اسکول آ خالی باں۔ کئے فیس دنت نوں 5000 و 10000 فیس دا۔ بغیر فیس اگر گورنمنٹ صرف ہر ڈسٹرکٹ ءِ توکا یک ماڈل اسکول، یک ماڈل کالج بنائینی، بلے ایشی کہ استے اے فارملٹیز آں، صرف کتاب نئے، صرف تھیوری نئے۔ صرف کتاب، صرف تھیوری ءَ تک تو اسٹوڈنٹ ءَ محدود کنے، آ اسٹوڈنٹ بازیں چیزاں چہ محروم بی۔ آ ضرور کہ استے بلائیں پوسٹ سرا کئے، بلے تئی سوسائٹی ءَ تئی نابلدی، تئی سوسائٹی ءَ تئی سماج ءَ نہ سمجھی، آ وتی ہما ٹیبل کرسی ءَ تک محدود بی اور ہمیشی وجہ کہ استے ہمے سوسائٹی دیما نہ رو۔ باز جوان۔ جی شرپدار اشکنوکاں چاروکاں، سماجیات لازم اہم ہے۔ در نصابی گامگیج و کار انسان سماجیات سطح برز کن تو معاشرہ اہم ہے۔ مطلب یک چیزی واشن کہ تو مشینری لائف ہے۔ یک چیزی مشینری لائف ہے۔ یک چیزی ہمیشہ کہ آئی توکا دماغ، ذہن کارمرز بی یا مائنڈ بی، آئی توکا سوال چست بی، بحث مباحثہ بی، و انسان مختلف اینگل، پرچہ زندگی جند وت آرٹ ہے، فن ہے۔ تو آ زندگی مختلف اینگلاں سرپد بی۔ تو اے حوالہ کار کنگ ءِ ضرورت است انت کہ باید مئے سماج معاشرے توکا ہر شعبہ زندگی سیادی داروکیں مردم پیدا بی، نوجوان، ایوکا ڈاکٹر، انجینئر، بلکہ معاشرہ ہر اینگل وتی جاگہ اہم ہے، ہر شعبہ وتی جاگہ اہم ہے۔ و دیما شتی و ملکا بچاریں، آ اودا fine arts be, archaeology be, history be, medical be, یا اے دگہ ایڈوانسیں تعلیم بی، آ ہم دیما شتگ، بلے دیکھے بعض شعبہ ہم دیما برتگ۔ تو ایڈوکیٹ صاحب، چونکہ مئے معاشرے توکا کمزوری وتی جاگہ اے ہستا کہ ناوانندگی، آوڑے تربیت و آوڑے ماڈل نے، ماڈل نہ بوگا لازم اے معاملات ہستا۔ ما پدا ہر چیز روایتی حسابا دیما برتا۔ نوں پرائیویٹ سیکٹر ہم پدا کمرشلائز آں، روایتی وتی جاگہ ہستا نیستا، بلے کمرشلائز زیادہ، پبلک سیکٹر زیادہ روایتی بوتی۔ تو مطلب ہما کہ ایچ ای سی نے گپ جا تو یا کہ علی گڑھ گپ جا تو آوڑے ادارہ مرچی معاشرے توکا پیدا نہ بی، افسر پیدا بی، بلے آوڑے لیڈر، آوڑے گپ جنوک نہ بی۔ تو یک ایشیں کہ فائن آرٹس یک اہم شعبہ ہے نا، فائن آرٹس مختلف فنون لطیفہ تو گوشن نے، تو آئی توکا لٹریچر، ادب، درستینانی اہمیت زیادہ ہے۔ بلے مئے چاگرد توکا یکے پینٹنگ آں، یک کلاک زورت تو فوٹو کشے، وتی وقت ضائع کرنے۔ حالانکہ پینٹر دنیا توکا چچو نام پیدا کتا۔ یکے کہ سوت گوشی، گوشی سنگر لوڑی سوت گوشی۔ حالانکہ سوت سنگر مئے دیما شتے معاشرہ ہے، مئے ہمسائگی ملکا بچار، آ سنگر چچو ارزشت ہے۔ تو مجموع طرح بازیں شعبہ ما انچو مان نیارے، اے بابت چیز گوشی۔ سر، ایشی بابت من ترا یک دو حوالہ دیں۔ تو اگا ہسٹری ءِ تہا مولانا رومی ءَ را اگاں تو وانے، تو مولانا رومی ہسٹری ایش انت کہ آ کسیں مذہبی علم ءِ ساتھ ساتھ آئی ءَ کسیں مخلوق ءَ را ٹیکنیکل ایجوکیشن ہم داتا وتی مذہبی ادارہ ءِ تہا۔ آ یک واقعہ ما آئی ءِ کتاب ءَ چارگ ءَ اتوں کہ سلطان ءُ آئی اختلافات ہمے گپ ءِ سرا باں۔ مولانا رومی ہرچی کہ اسٹوڈنٹ پیداک باں، آ کسیں حکومت ءِ سر تنقید کناں، آئی کمزوریاں سر تنقید کناں، یا سماج ءِ تہا ہرچی کہ مشکلات باں، آیاں گراں کسیں ڈسکس کناں یا پبلک ءِ دیما براں۔ تو گڑا ایشانی درمیان ءَ شمس تبریز ءَ دیم دنت کہ تو برو سلطان قاصد کن کہ تو وجہ چی انت گوں من ناراضگی ءِ؟ آ گوشی کہ بھی مولانا رومی ءَ را بگو کہ تو وتی اسٹوڈنٹاں سیاست سکارینگ ءَ۔ آ پدا ایشاں جواب دنت کہ سیاست مئے، مطلب، علم ءِ حصہ ہے۔ جب تک تو مردمان سیاست ءَ نہ سکارے، جب تک تو سیاسی آرا موقع نہ دیے، آرا اسٹیبلش نہ کنے، فلورش نہ کنے، آ کسے سماج ءِ اے برائی ختم چون بے، غربت چون ختم بی؟ ٹھیک ہے نا؟ آ کسے آ دماغ چون کسے، پھر سیاسی قیادت ہی ترا شریں ڈاکٹر کسے پد ادارے دات کن۔ ہاں۔ شریں سیاسی قیادت ہی، گورنمنٹ ءَ کہ یا رولنگ پارٹی جوڑ بی، آئی تہ شریں ویژنری لیڈرشپ کہ بی سیاسی، آ کسے سماج ءِ مشکلات حل کنگ ءِ کوشش۔ مہلوک ءِ عاقبت ءِ بارہ فیصلہ۔ عاقبت ءِ بارہ سوچی۔ جسٹ بقول تئی گپے ءَ ما کسے صرف افسر پیدا کنگا۔ اور صرف من سرپد بیں کہ اے یک باقاعدہ پارٹ آف the game ہے۔ ہاں۔ کہ لارڈ میکالے والا کسے اگر تو آئی ءِ رپورٹ اسٹڈی بہ کرے، کہ آئی ءَ شہ مئے برصغیر ءَ جوڑ کتا ادا داتا۔ آ کسے ہمیں گوشی کہ صرف مردمانا پسک کارے، علم پسک کارے۔ ہاں۔ آ مردمان شعور نہ داں۔ ہاں۔ علم کسے ترا یک تہذیب نہ داں۔ جاپان ءِ اسکول سسٹم ہے سر، تو آرا اگا انو تو سرچ بکا، پرائمری اسکول ءِ تا فرسٹ کسے آرا کردار سازی ءِ کسے سکار نہیں۔ ہاں۔ کردار وت کسے لیڈرشپ جوڑ کن۔ جی۔ ٹھیک ہے نا؟ ایک مضبوطیں کردارے بی، مضبوطیں لیڈرے۔ انو نہیں کسے لیڈرشپ ہے تو کردار اب چاہے۔ ہاں۔ ہما لیڈرشپ کہ قوم ءِ کسے نجات دہندہ ہیں، ہاں۔ آ لیڈرشپ 2 سیکنڈ ءَ ون اوور بی، ہاں۔ آ کمپرومائز رو، ہاں۔ ٹھیک ہے نا؟ تو لہذا مئے کسے ای وقتی من گوشیں کہ چونکہ مئے کانسٹیٹیوشن ءِ تہ رائٹ آف آرگنائزیشن ہستے، سیکشن 17 کہ ہستے نا، آئی ءِ تہ کسے سر ضروری ہیں کہ تو ہر کس ءَ را تنظیم کاری حق ءَ بدے۔ ہاں۔ اسٹوڈنٹ ءَ را ہم تنظیم کاری حق ہستیں کہ آ وتی تعلیمی ادارہ انت، وتی ادارہ جوڑ بکن، ہاں۔ آ باقاعدہ ہمودا چی لیڈرشپ اسٹیبلش بکن، و آ لیڈرشپ باکرداریں لیڈرشپ بی سر۔ ہاں۔ و پدا یک گپی، چیئرمین صاحب جا یک حدے تک صحیح ہیں کہ سیکنڈ سورس روٹ کسے آ بلدیاتی ادارہ۔ لیکن سر من بحیثیت وکیل کہ منا کسے اسٹڈی کسے تجربہ کہ ما کسے بلدیاتی ادارے 2015 کسے پٹیشن فائل کرتا، مرحوم راجہ رب نواز ءِ کسے ہواری ءَ گوں، من تیوگیں مکران ءِ چیئرمینانی کسے وکیل بوتگوں، نوشکی خضدار ءَ من کسے میئرانی وکیل بوتگوں کہ بلدیاتی ادارے کسے اختیارات بدے۔ ہاں۔ سر، اودا مئے اڑگ گوں کسے سرکار ای بوتا، سرکار گوشی کہ جی ای لیڈرشپ کہ ما اختیارات ہم بدیں، دنیا جہان ءِ فنڈ، ارباں روپی فنڈ، ای کونسلر کسے پہ 20 لکھ کسے بہا بی، تو ای کسے خدمت چی کن؟ ہاں۔ ای تا کردار نہیں۔ ہاں۔ آ اسٹوڈنٹ کہ شا تعلیمی ادارے تے سیاسی لیڈرشپ جوڑ بی سر، آ باکرداریں لیڈرشپ بی۔ ہاں۔ آ کسے آخری حد تک فائٹ کن وتی مخلوق کے واسطہ۔ باز جوان۔ تو لہذا یہ سکا ضروری ہے چیزیں کہ یہ تربیت مکمل اپرچونٹی، یہ فنڈامنٹل رائٹس ہے۔ ہاں۔ کانسٹیٹیوشن دنتے۔ ہاں۔ ٹھیک ہے نا سر؟ باز جوان۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، لازم مئے مقصد ہمے کردار سازی ءِ حوالہ ہیں، تربیت ءِ حوالہ ہیں، اسٹوڈنٹاں، نودربراں۔ تو بلے ما اے چیز ءَ دل پروش مہ بیں کہ مئے معاشرے توکا مزنیں تبدیلی ہوں اتکا، خاص کر جنکانی لیڈ کنگا ہاں، مئے مختلف جنزانی تہا ہوار گوں کار کنگا ہاں یا وتی آواز ءَ برز کنگا ہاں، وتی حق حقوق ءِ حوالہ بی، وتی معاشرے تعلیمی ادارہانی حوالہ بی۔ تو لازم اے کردار سازی من گوشاں انٹرنیٹ، سوشل میڈیا ہوں یک مزنیں سورسے بوتا کہ مردم مختلفیں سورس ءَ وتی تربیت کتا، ہیلکاری زرتا یا وتی آواز ریکارڈ کتا، ہمے آواز دگہ 20 جاگہ گوشدارگ بوتا، آئی ءَ اعتمادے بوتا، یک بیسے بوتا کہ ما چون گپ جتو کناں۔ تو ہمے بیسہ و اعتماد آئی ءِ واسطہ مضبوط آئی ءَ کتگی و دیمتر پدا دیما روان بوتا۔ تو لازم ما مروچیگیں چاگرد ءَ اگہ بچاریں، انٹرنیٹ و سوشل میڈیا و ای یک مزنیں سورسے کہ مئے نوجواناں جوانیں ہیلکاری ہم دیگا ایں و من گوشاں ای توکا بدی نیست ایں، بلے جوانیں نیمگا روگ ءِ رجحان ہم سک زیادہ ایں۔ چیئرمین صاحب، انچو کہ مئے گوشیں کہ آ دگہ معاملہ وتی جاگہ ہست ایں بھائی، بلے یک بلیسنگے پہ مہلوک ءَ، غریب مہلوک ءَ یا غریب نوجوان ہست ایں کہ آ ٹیکنالوجی، خاص کر ڈیجیٹل دور ءِ توکا اتکگ۔ تو ادا بازیں تربیت یوٹیوب ءِ ذریعہ وت پروگرام ریکارڈ کناں، آڈیو گراں، انٹرویو گراں، اور جنک وتی آواز ءَ ریکارڈ کناں، ہو گپاں ہاں۔ تو مطلب یک وتی تربیت ءِ وت یک سورسے بوتا۔ اے چچو اہم ہے، ایشی بابت ءَ۔ سر، دور و اب سک باز بدل بوتا۔ ہاں۔ ہارڈویئر تیزی ءَ گوں سافٹ ویئر ءَ چینج بوگ ءَ۔ ہاں۔ جی۔ ٹیکنالوجی دیما روگ ءَ، آرٹیفیشل انٹیلیجنس نوں درساں چہ آئی دنیا ءِ توکا درساں زیادہ اسکوپ آئی ءِ کہ آرٹیفیشل انٹیلیجنس ہے۔ اے نیمگ ءَ روگ کپی سر، ہمے تعلیمی ادارہ آناں ہم برگ کپی کہ ہر جاگہ تئی اسکولے ہستیں، اگر ہائی اسکولے ہستے، آرا باید I T lab بہ بی۔ ہاں۔ باید ہما کہ ہستے انوں ای سسٹم ہما بدل بکناں۔ ہاں۔ ہما آئی نیمگ ءَ برواں۔ ہاں۔ ای سک ضروری ہیں۔ ہاں۔ باقی ایشیں کہ نوں اے سوسائٹی دارگ نہ بی۔ ہاں۔ ہما ایشیں کہ نوں سنگر خراب آں۔ ہاں۔ یا کہ استے ٹک ٹاک شر نہ ایں، ہاں۔ یا ٹک ٹاک ذرا کہ استے نوجوان کایاں اور نوجوان جنک کا، ہاں۔ اے ہمے کلچر نہ بوتا۔ ہاں۔ دنیا ءِ توکا ہما کلچر سروائیو کا، ہاں۔ کہ دنیا ہاں گوں ہمگرنچ بی۔ ہاں۔ نہ تو ایشیں کہ بازیں کلچر دنیا ءِ توکا گار بوتا۔ ہاں۔ سر تو اگر اے دنیا گوں چلت کنے، تو سروائیو کنے۔ ہاں۔ ڈائنوسار دنیا ختم بو۔ ہاں۔ ٹھیک ہے، باز طاقتور بوتا، بلائیں قدے بوتا، بلے ہاں۔ دنیا ءِ ہمیں کہ فارمیلٹیز ہیں، ایشاں پورا کت نہ کو، دنیا ءِ توکا ختم بو۔ جی۔ کسانیں مورے، مچھرے، ہاں۔ آ استے، ہاں۔ سروائیو کنگا ایں۔ تو اگر تو وتارا دنیا ءِ فارمیلٹیزانی حوالہ ءَ تبدیل نہ کنے، وتی کلچر ءَ، وتی رسم، رواج، ایجوکیشن، پیٹرن آف ایجوکیشن، ہاں۔ پیٹرن آف ایجوکیشن، اے درسیں چیزانا تو اگر بدل نہ کنے، ریوائیو نہ کنے، اے ختم با سر۔ اے دنیا ءِ توکا آؤکیں دنیا اے بلائیں یلغارے۔ ہاں۔ اے یلغارا کہ استیں ہما قوم، ہما زبان، ہما ثقافت، آ محفوظ باں کہ آ جدت پیدا کناں۔ ہاں۔ یہ جدت ءَ گوں وتارا ہوار کناں۔ اگر جدت ءَ گوں وتارا ہوار نہ کناں کہ اے چیزے اجازت کہ استے مئے رسم و رواج نہ دنتے، ایشی اجازت ءَ مئے مذہب نہ داں۔ اے وڑے کہ اگر اسپیڈ بریکر تو بنائینت، نہ تئی کہ استے زبان محفوظ بی، نہ تئی ثقافت۔ اے نوکیں کلچر ڈیولپ بوگا ایں۔ پورا دنیا یکے ایشیں کہ گلوبل ورلڈ جوڑ بو نا۔ ساری ءَ وا ٹھیک ہے تو وتی کلچر ءَ چہ متاثر بوتا کہ منی اے کلچر ہے۔ نوں پورا دنیا یلغار ہے۔ نوں تو ہمیں وتی موبائل ءَ بزورے، 16 کلچر، 16 رسم و رواج، 50 زبان کہ استیں، 10 منٹ ءَ تئی دیما کایاں۔ ہاں۔ آ تئی نوجوان ءَ متاثر کناں۔ ہاں۔ آ تئی آؤکیں جنریشن ءَ متاثر کناں۔ تو ضروری ہے کہ ہما وتی تعلیمی ادارہانی توکا غیر نصابی سرگرمی، I T especially, ہاں۔ I T اور اے گپا کہ استے ما بے حال باں کہ پالیٹکس کہ استے تعلیمی ادارہ توکا مبی۔ اے ہمے خواہش ضرور بی، ہاں۔ ہمے خواہش ضرور بوت کن، ہاں۔ بلے ایشیں کہ اے نقصان باز ہم۔ ایشی نقصان، اے پاسیبل نہیں، ممکن نہیں۔ چوکہ ودی بی، آ عقل ءَ وتی استعمال، آ وتی منطق ءَ کارمرز کن۔ ہسٹری تو وان، ہاں۔ سیاسیات تو وانے۔ ہاں۔ سیاسی ڈپارٹمنٹ ہے، political science department. Political science department ہے نا، تھیوری تو وان۔ ہاں۔ سرکل تو کو سیاستی گپے کو، اے جرم، اے بچار، اے سوسائٹی، اے فارمیلٹیز پورا نہ کن، خواہش بوت کنتی۔ ہاں۔ تو اے چیزانا کہ استے باید ہما ریوزٹ بکناں۔ باز جوان۔ وتی سوسائٹی توکا۔ باز اہم۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، لازم نوکیں دور ءَ گوں ہمگرنچ بوگ، ہوار بوگ المی، پرچہ دنیا توکا آئیڈیا چینج باں، نظریہ چینج باں، ٹول چینج باں، تو لازم اے معاشرے توکا ہم مئے نوجوان، ما اے ہوں دلپروش مہ بیں، بازیں نوجوان جوانیں کار کنگا ایں، وتی یوٹیوب جوڑ کتا، ویب سائٹاں کار کنگا ہاں، مزنیں طبقے، بلے مئے گواہش ایں کہ بے مئے گیشتریں نوجوان ہمے بلیسنگ ءَ سائنسی ایجادات کہ مرچی ڈیجیٹل دور ءِ شکل ءَ مئے کرا است انت، ما ایشی ءَ جوانیں اندازے ءَ، تعمیری انداز ءَ ہمینچو کارمرد بہ کنیں تاکہ ما وتی چیزاں دنیا ءَ پیش ہم بداریں اور ایشانی توکا مردماں گوں انٹریکشن نزیکی بہ کنیں اور دگر دری علما در بہ بریں اور نوکتریں جدیدیں ٹیکنالوجی ءَ سرپد بیں، تو اے یک جوانیں چیزے۔ جی، ایڈوکیٹ صاحب، انچو کہ جدیدیں دور ءِ مطابق ءَ مزنیں طبقہ ءَ مئے وتی وقت ءَ زیان کن، مطلب تعمیری کار نہ کنگا ایں، بلے یک مزنیں آبادی ہم تعمیری چیزاں گوں ہمگرنچ و ہوار ایں گوں۔ تو اے طبقہ ءِ بابت ءَ چے گوشے؟ مئے پروڈیوسر میر احمد کاکڑ گوں ہمے سوال ءَ کنگا کہ ہمے طبقہ کہ جسٹ ہمے انٹرٹینمنٹ ءِ ذریعہ زورتے، حالانکہ انٹرٹینمنٹ انسان ءِ ضرورت ایں، بلے آئی ءَ یک لمٹ ءِ وحدے بی۔ یا دگہ کہ کردار کشی ءَ روت کہ بھئی ہمے فیس بک ءَ یا دگہ چے یک مردمے ءَ یا اے آئی درتکا آئی ءَ چہ منفی چیز جوڑ کنگ و مھلوک ءَ غلطیں بریو کنگ، اے چیز چو نقصان دہ، اے طبقہ چو انکاؤنٹر کنگ بی؟ جی۔ جی، ایشی واسطہ سر منی وتی جند ءِ تجربہ ہمیش انت کہ پرچا اے چیز ءَ 100% ما ایگری کنیں، جنید صاحب ءَ کہ اے چیزاں ما داشت کس نہ کن۔ ایشی دوئیں پہلو ہستن نا، پازیٹیو اور نیگیٹیو، مثبت اور منفی دوئیں ہستن۔ نوں ایشی گرودار ءَ تو چون کنے، مخلوق ءَ را تو چون ڈائیورٹ کنے، گیشتر پازیٹیو کسیں ایکٹیویٹیزانی سرا کہ شاہی اچھی باقاعدہ معاشرہ را وترا فائدہ بدن۔ بجائے ایشی کہ نقصان ءِ نیمگا برو، نیگیٹیو چیزاں وتی انٹرٹینمنٹ ءَ بزوری یا مزید دگہ کسیں آ چے بی۔ بچا ایشی واسطہ سکا ضروری انت، چونکہ چیئرمین صاحب ءَ گوشت نا، ہر گورنمنٹ اور as well as private school, ٹھیک ہے نا سر؟ اودا I T class, من گوشیں کسی I T class, chairman صاحب گوشیں میٹرک لیول ءَ، من گوشیں بلکہ مڈل لیول ءَ شروع بی۔ سکستھ کلاس ءَ کیا کہ آ گونڈو ءَ را کسی I T class باقاعدہ گرگ بہ بی۔ آ را کسی ذہنی صورت ءَ تیار کنگ بہ بی کہ ایشی دوئیں پہلو ہستاں۔ تو چکیا کسیں پازیٹیو چیزاں زرت کنے۔ پر جب تک کئی تربیت نہ کنے، نوجوان کسیں ہمیں کہ ڈیپتھ ءَ رو، کہ آ وتی کسی اسکول ٹائمنگ، منی بالفرض من وتی گونڈو متاثر ہاں۔ کسانیں مثالے دیں۔ سے میں پاک ترکا کسی میں پیرنٹس گونڈوانی میٹنگ گوستگیں سالا کہ بوتگا۔ تو ما شتاں اودا میں چیزی دگہ بیوروکریٹ ہم نشتا گوں۔ ما آخر نشتیں چیزی سلام علیک تیں، چیزی منی علاقے مردم تربت ءَ تیں، چیزی ہمدا کوئٹہ واقفیں چار پنچ ما نشتگاں، گونڈو آنا چے گرگا۔ ما نہ نشتگوں تی گونڈو کہ رپورٹ گراں۔ سر ترا یقین کن کہ سے موسٹلی آنی پسانا آنا ٹیچر جس کو کہ گونڈو موبائل چی کہ منٹ چاری۔ آئی کو کہ میں موبائل کسے گونڈو 24 گھنٹہ چارگیں۔ اسکول ءَ چہ واپس کئے گسا موبائل دیما ہے نا، شپا وپتا موبائل دیما ہے۔ تو آئی کو ٹیچر آنا کو کہ اگر گونڈو کسیں کہ 24 گھنٹہ موبائل یوٹیوب ءَ چاری، گڑا ایشی کہ مطلب نیگیٹیو چیزاں چارگیں۔ ہاں، لازم۔ ٹھیک ہے نا؟ پازیٹیو چیز مردم جلدی پڑا بی نا۔ گڑا ایشی واسطہ سر اسکول انی تا تربیت سکا ضروری ہے۔ آئی تا ایکسپرٹ ٹیچر ہائر بکنا۔ ہر اسکول ءَ، بلکہ پرائیویٹ اسکول ءَ نا لیجسلیشن بکنا، باؤنڈ بکنا کہ آ ہم او سرکاری اسکول ہم۔ تو ای چیز ءَ را اگر گرودار بی بی سر، ای سکا باز فائدہ دا۔ سماج ءَ را، سوسائٹی ءَ را، بچہ ہر چیز کسی آئی تا ترا اگر سرچ کنگی، بالفرض ما وتی لا پوائنٹ اگر سرچ مطلب چیک اینڈ بیلنس بی بیتی۔ چیک اینڈ بیلنس سر بی بیتی۔ من اگر موبائل گون، میں یوٹیوب وتی میٹرے جوڑ کنگی، ما منٹ کسی اگر سرچ بکنی، منا درست مواد اندا۔ منی کسیں کیس تیار بی۔ ہمیں پیما تو کسیں اگر انجینئرنگ ءَ برے تو میڈیکل ءَ برے تو مطلب کجا شعبہ برے ترا درائیں چیزاں داں I T. تو لیکن شرط ایش کہ آئی ءَ تو کارمرز چون کریں۔ جی چیئرمین صاحب، وہد ہلاس بوکن، گڈ سرا تو لس مردمان چی دزبندی کریں ہمیں سرحال بابت ہمیں شرط۔ سر، منی مرچی ہم کہ استیں، من تو اسٹوڈنٹ لیڈر ہوں تو ہما ٹائم منی ڈیمانڈ بوتگ کہ تعلیمی ادارہ میں سرمایہ۔ طالب علم ہمے سرمایہ۔ مرچی ہم منی ڈیمانڈ ہمیش ایں کہ ہمے حکومت، چاہے فیڈرل گورنمنٹ بی، چاہے صوبائی حکومت بی، آئی توجہ تعلیمی ادارہانی سرا بہ بی، اسٹوڈنٹانی سرا بہ بی۔ اے فیز ءَ باید اما مگبرائنا، اے فیز کہ است دنیا ءِ توکا اتکا و گوستا شتا کہ تنقید یا I T ءَ یا کہ است ایشانا نیگیٹو استعمال کنگ ءَ، اے ٹولز آنا نیگیٹو استعمال کنگ ءَ، پورا دنیا اے فیز ءَ چہ گوستا، ہما گوزگ ءَ اوں۔ اور اے فیل بی و آہستہ آہستہ کہ است ہمے سماج نے ایشانا افورڈ کا، نہ اے کہ است زیادہ چلاں۔ اے وت ختم با، بلے ایشیں کہ سرکار، ہمے گورنمنٹ باید تعلیمی ادارہ اور طالب علم، علم سرا آئی زیادہ سے زیادہ فوکس توجہ۔ باز اہمیں نقطہ دیما ایڈوکیٹ صاحب، گڈ سرا اگاں تئی یک دزبندی لس مہلوک ءَ چی سر، ما مختصر صرف یک منی دزبندی گوں حکومت ہمیش ایں کہ حکومت وقتا کہ مارا کانسٹیٹیوشن ءِ آرٹیکل میں مقصد حکومت مردم چو چارگا نا، پبلک چارگا، پبلک سر، مطلب ما وتی رائٹ ءِ گپ ءَ جنگا کہ آئین ءَ کسی رائٹ داتا کہ اسٹوڈنٹ ءَ را شا کردار سازی بکن، سیاسی تربیت بکن، اسکولانی تہا، اداریانی تہا تنظیم کاری ءِ مکمل آزادی بدن۔ تاکہ آ کسیں فری کسیں اودا لیڈرشپ جوڑ بہ بی یا کردار سازی ہم بہ بی۔ پرچا جب تک کردار سازی نہ بی سر، ادا معاشرہ تہا پازیٹیو مردمے پیدا بوگ، بیوروکریٹ تو پیدا بی، لیکن شنگ کہ معاشرے واسطہ سوچو کردار پیدا نہ بی۔ کردار پیدا نہ بی۔ لہذا ضروری ہے۔ باز چیئرمین صاحب، لک منت کہ شما آتکے مجلس زیبدار کو، جی ایڈوکیٹ صاحب تئی مہربانی۔ مہربانی۔ جی شرف دار، مئے مقصد ہمیشہ کہ ما مختلف اینگل شی گپ جت تو لازم مستریں ذمہ داری، مات پت ذمہ داری، مستریں براتانی ذمہ داری کہ وتی چکانی یا وتی کسترینانی تربیت ءَ چو کناں یا ما تعلیمی ادارہاں کہ رواں، پیرنٹس میٹنگ بی یا وانگ جاہاں گوں ملاقات بی تو آودا ہم ہیلکاری و آودا آہانی گوما انٹریکشن بکناں۔ تو ای جوانیں چیزاں کہ اشانی بابت ءَ بازیں چیزے دیما کیت۔ تربیت ءِ مقصد ہمیش انت کہ تربیت ہر حوالہ بہ بی، ذہنی تربیت بوت کا، اخلاقی تربیت بوت کا، اور نندگ و فاتحگ بوت کا، نوکیں ٹیکنالوجی ءَ چے چون کارمرز کنگی، مثبت و جوانیں و تعمیری چیز چنچو فائدہ چست کنگی و ہما چیز کہ انسان زیان کن تو آئی خلاف بی۔ شرپ داراں گوں ہمے دانکاں مروچیگیں مراگش ءِ سوجکار میر احمد کاکڑ، مہماندار ڈاکٹر زاہد دشتی ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔